اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تعالیٰ دی رحمت نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ اڄ اساں آپ حضرات کوں حیران کن مشیناں ݙکھیسوں، جیڑھا جو سلھاں تھپیندن، سلھیں کوں اردو دے اندر یعنی کہ اینٹ وغیرہ، سلھاں وغیرہ اے بݨیندن۔ ترائے قسم دیاں مشیناں ہن جیڑھیاں جو سلھاں تھپیندن۔ او اڄ اساں آپ حضرات کوں ݙسیسوں۔ ایندے کنے پہلے اساں ݙو مسئلے نماز کے احکام کتاب دے وچوں ݙسا ݙیوں۔ پہلی ڳالھ تاں اے ہے، ساݙے سوہݨے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمائے کہ جیڑھا بندہ اللہ تعالیٰ دی لاریب کتاب جیڑھی میݙے اتے نازل تھئی ہے، قرآن پاک پڑھدے اور اللہ تعالیٰ دے ذکر و اذکار کریندے، اللہ تبارک و تعالیٰ کنے مغفرت طلب کریندے، اوں بندے کوں ایویں سمجھو جو او بندہ بھلائی دا رستہ ایویں آکھو ڳول گھدس۔ ٻئی جگہ دے اتے ارشاد ہے، ساݙے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمائے کہ جیڑھا بندہ ثواب دی نیت نال رضائے الٰہی کیتے اذان ݙیندے تے او بندے دا جیڑھا ثواب ہے، او ہک شہید دی مانند ہے۔ شہید دی مانند ہے، جو جیویں ہک شہید خون دے اندر لتھڑیا پیا ہوندے، اوں شہید کوں اگر قبرستان دے اندر، قبر دے اندر دفن کر ݙتا ونڄے تے اوکوں کیڑے مکوڑے او کانا کھوسن۔ ہک رضائے الٰہی کیتے اذان ݙیوݨ والا او ہک شہید دی مانند ہے۔ اساں ہݨ آپ حضرات کوں ݙکھیسوں کہ سلھاں تھپیندے پن لوگ، پہلے قالب نال تھپیندے پن، پہلے او ݙکھاؤں، اوندے بعد حیران کن جیڑھا مشین ہن او ݙکھاؤں۔ تے آپ حضرات تساں ساݙے نال ہوسو، پوری جیڑھی اتھاں کر فلم بݨدی پئی ہے، پورا جیڑھا اے بھٹھے دے اتے کم کاروبار تھیندا پئے، اے اساں آپ حضرات کوں ݙکھاؤں۔ تساں آپ حضرات ساݙے نال ہوسو۔ بھائیو، دوستو، تساں ݙیہدے پئے وے، اے بھٹھے دا کم تھیندا پئے۔ اتھاں کر قالب نال سلھاں تھپیندے پن۔ اے قالب نال سلھاں دا جیڑھا کاروبار ہے، اے وی تہاکوں ݙکھیندوں۔ تے اڳوں تے مشیناں جیڑھیاں سلھاں تھپیندن، او وی تہاکوں ݙکھیندوں۔ چاچا جی، اگر پورے ݙینہہ دے اندر سلھاں تھپن ہک بندہ، 1000 توں 1500 سلھ ایویں آکھو ݙینہہ دے اندر تھپیج ویسی۔ ایویں ڳالھ ہے چاچا سائیں؟ تے اللہ تبارک و تعالیٰ انہیں مزدوریں دے رزق اچ، کاروبار اچ وی برکتاں عطا فرماوے۔ آپ وی تساں اگر اے ویڈیو ݙیکھو تے تساں وی دعا کرائے اللہ تبارک و تعالیٰ کنے کہ انہیں مزدوریں دے رزق اچ، کاروبار اچ، مال، جان، ایمان، عزت اور آبرو دے اندر برکتاں عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ انہیں مزدوریں کوں ݙکھیں کنے، تکلیفیں کنے بچاوے۔ احباب ذی وقار، دوستو اور بھائیو، ہر بندہ اپݨے ٻالیں کیتے ایویں آکھو رزق تلاش کرݨ ٻاہروں آ ویندے۔ اے ہݨ ݙیکھو پھٹے پراݨے کپڑیں دے نال اے شودے مزدور، غریب طبقے دے لوگ اے ایویں آکھو رزق تلاش ٻیٹھے کریندن۔ تے اے ہک کارکردگی وی ہے جو ݙینہہ دے اندر 1000 توں 1500 سلھ تھپیندن۔ اے کیا ہے؟ اپݨے ٻالیں دا ٹکر تلاش کرݨ آندن۔ تے ساݙے سوہݨے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا وی ارشاد ہے کہ میں نبی غریبیں دے وچ آیاں، غریبیں دے وچ ریہاں دنیا دے اندر، اور جیڑھے ویلے محشر دے میدان دے اندر اٹھساں، ہوں ویلے وی غریب دے اندر ہوساں۔ اللہ تبارک و تعالیٰ انہیں غریبیں دے اتے ڈھیر سارا راضی ہے، اور راضی وی راہسی۔ آپ حضرات وی دعا کرائے کہ انہیں غریبیں دے اتے اللہ تبارک و تعالیٰ فضل دا فیصلہ فرماوے۔ تے اے اتھاں کر ہتھ نال سلھ تھپیندی پئی ہے۔ تے اے غریب لوگ، غریب طبقے دے لوگ ݙینہہ دے اندر 1000 توں 1500 سلھ تھپیندن۔ ہک سلھ دا ایویں آکھو 1 روپیہ ہے۔ جے اوندے بعد اگر اے 1000 سلھ یا 500 سلھ اے تھپن، 500 سلھ دا 500 گھنسن، ہݨ مثال ہے، اگر خدا نہ خواستہ آ ونڄے بارش، اے غریب تے شودے رل ڳئے، تساں اتنا ݙیکھ گھنو۔ خدا نہ خواستہ، اللہ نہ کرے، اے بارش آ ونڄے، انہیں غریبیں دا ولا کون پٹسی؟ میرے بھائیو، دوستو، تساں اتنا دعا کرو کہ اللہ تبارک و تعالیٰ انہیں غریبیں دے اتے فضل دا فیصلہ فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ انہیں غریبیں کوں غیب دے وچوں مدد ݙیوے۔ انشاءاللہ اساں ہݨ ڄلدوں اوں مشینری دو، جیڑھی مشین سلاں تھپیندی ہے، کئی قسم دیاں سلاں، ٹسو، ٹائل اور ٻی ہک سل جیندے نال دیوار بݨدی ہے، او سل وی آپ حضرات کوں ݙکھیندوں۔ دوستو، بھائیو، تساں آپ حضرات ساݙے نال ہوسو انشاءاللہ۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اور ساکوں دنیا دے اندر نیک اور صالحین کم کرݨ دی توفیق عطا فرما ݙیوے۔ آمین، آمین، ثم آمین۔ آپ حضرات تساں ساݙے نال ہوسو انشاءاللہ۔ پوری جیڑھی ویڈیو ہے بٹھے دی آپ حضرات کوں ݙکھیندوں جو اتھاں کے مزدور جیڑھے لوک ہن، کیویں اپݨے ٻالیں دا ٹکر رزق تلاش کرݨ آئے ودن۔ اے بٹھے دا یکا اے مقبرہ ہے، یعنی کہ زمین ہے بٹھے دی۔ اتھاں کے گارا وی بݨیا پئے تے سلاں اے وی تھپیاں پن۔ اے جیڑھیاں سلاں تھپیاں پن، اے ہتھ دے نال تھپیاں پن، اے ہتھ دے نال ہی بݨیاں پن۔ تے ڈیزائن وی ݙیکھ گھنو، سل دا اے ڈیزائن ہے۔ تے جیڑھی مشین نال سل بݨدی ہے، اوندا ڈیزائن وی نکل آندے، لیکن ٹسو دی جیڑھی سل ہے، اوندا جیڑھا ڈیزائن ہے، او نہیں بݨ سڳدا۔ ٹسو دا جیڑھا ڈیزائن ہے، او نہیں صحیح تھی سڳدا، ڈیزائن وی نہیں بݨ سڳدا، کیوں جو جیڑھے ویلے بندے ٹسو پیندن، ہوں ویلے سل کوں رگڑیندن، مشین دے نال رگڑیندن۔ تے اے وی سل جیڑھی ہے، اے ہتھ دے نال ایویں آکھو بݨی پئی ہے، تھپی پئی ہے، قالب نال تھپیندن۔ تے آپ حضرات کوں اساں مشین والیاں جیڑھیاں سلاں ہن، او ݙکھیندوں۔ آپ حضرات ساݙے نال ہوسو انشاءاللہ۔ اے مزدور لوگ، اے شودے وی سلاں ایویں آکھو اے گݙا دے اتے چا تے، گدھے دے اتے چا تے بٹھے دے اندر ویندن، اتھاں کر ترتیب دے نال سلاں جیڑھیاں ہن او رکھیندن۔ اے سل جیڑھی ہے، اے بݨی پئی ہے مشین دے نال۔ اے 2 انچی وی ہے تے 1.5 انچی وی ہے۔ اے جیڑھی سل ہے، ایندے نال دیوار بݨدی ہے، دیوار ݙچدی ہے۔ تے مشیناں وی آپ حضرات کوں ݙکھیندوں۔ اے سل وی مشین دے نال بݨی پئی ہے۔ تساں ݙیکھ گھنو، اے سل بہترین اور پائیدار ہے۔ ہݨ ݙیکھو، فرق ہے ڈھیر سارا، جیڑھی سل بݨدی ہے ہتھ دے نال اور جیڑھی سل بݨدی ہے مشین دے نال، فرق ڈھیر سارا ہے۔ تے ݙیکھو، فرق ایں ہے کہ جیڑھی سل ہتھ دے نال بݨدی ہے، او زیادہ پائیدار ہے، کیوں جو مٹی کوں ہتھ دے نال اور کہی دے نال بݨیندن، جڑیندن، اوندے بعد اوکوں ریت شیت مریندن۔ اے ٹسو وغیرہ ہے۔ تے اے جیڑھی مٹی ہے، ایکوں ٹریکٹر دے نال لو تے بڑا جوڑ تے او آندن، اتھیں کرو ایویں آکھو تھپ ݙیندن۔ 2 انچی وی ہے اور 1.5 انچی وی ہے۔ تے اے جیڑھی سل ہے، اے تقریباً ہے 1.5 انچی، بلکہ اے 2 انچی ہے۔ اچھا، ایندے بعد ٻی جیڑھی سل ہے، او ہے 2 انچی، اے 1.5 انچی ہے۔ اݙے 2 انچی ہے، اے 1.5 انچی ہے۔ تے اساں ݙکھیندوں مشینری جیڑھی جو سلاں بݨیندی ہے، تھپیندی ہے۔ اے مشین ہے، اے چالو وی ہے تے اتھائیں کر سلاں بݨدین، تھپیندین۔ اتھوں کر اے ٹریکٹر اے ایویں آندے، ایݙے کر مٹی سٹیندے، پر او جیڑھا ٹریکٹر ہے او چلدے ولا، او گھمدے چلدے۔ اوندے بعد ایݙے مٹی جیڑھی ہے او ایݙے کر ویندی ہے۔ تے اے ݙٹھے وے ول ہن، اے جیڑھے ول ہن مٹی کوں اڳوں تے نیندن، اے اڳوں تے نیندن۔ تے اتھوں کر اے ݙیکھو فریم لڳی پئی ہے، سل دی فریم لڳی پئی ہے۔ ایہا اے فریم ہے۔ ٻیاں فریماں وی او پن، کئی قسم ہن، 1.5 انچی ہے، 2 انچی ہے۔ تے اے فریم لڳی پئی ہے، تلے پٹا وی ہے، تلے مشینری وی ہے۔ تے اڳوں تے اے چین وی لڳی پئی ہے، چین جیڑھی ہے ایکوں موٹر چلیندی ہے۔ تے ہݨ ݙیکھو اتھاں کر موٹر لڳی پئی ہے، موٹر جیڑھی ہے اے بجلی نال چلدی ہے۔ تے ایں مشین کوں ٹریکٹر وی چلیندا پئے اور بجلی وی چلیندی پئی ہے۔ اے ایندے اتوں جیڑھی ہے سل اے ایویں اڳوں تے ویندی ہے، اڳوں تے ونڄ تے اے اتھاں کر ہک، ݙو، ترے، چار، چار جگہیں توں ایویں آکھو سلاں اڳوں تے ایݙہیں توں ویندن۔ اے اڳوں تے ویندین، او جیڑھیاں گݙیاں کھڑین او آندین ولا سلاں چا تے اُݙے کر رکھ آندین۔ تے چار بندے ایکوں اتھوں کر چلیندن تے چار بندے اُݙوں کر آندن۔ او گݙیاں وی چھکندن، اتھوں کر، اتھوں سلاں چا تے اُݙے جتھاں کر تہاکوں میں ݙکھائے، اتھاں دھپ تے سکدیاں وی ہن سلاں، اتھائیں کر او چا ویندن۔ تے ٻی مشین تہاکوں ݙکھاؤں، او تھریشر نما، جیویں جو تھریشر دے اندر ڳنڈھا رڑھ دا سٹو تے او بݨ جوݨ تے ٻاہروں آ ویندے، او ایویں ہے۔ مٹی سٹیندوں تقریباً 30 توں 40 سل ہے، شاید اتنا ہوسی۔ اے مشین ہے تھریشر نما۔ اے تہاکوں صاف طریقے نال ݙکھاؤں۔ اے ہے۔ تھریشر وی ایویں ہوندی ہے، اے اتھوں کر، ایݙوں کر ٹریکٹر آندے اتے ایہو چا ویندے، مٹی چا ویندے۔ اوندے بعد ٹریکٹر جیڑھا ٻیا ہے کہ کوں چلیندے۔ تے اے جیڑھا ویل نما کھڑے، ہیندے وچ سلیں دیاں قسماں بݨیاں ہوئیاں ہن تے ڈیزائن وی ہن وچ۔ تے اے ݙسیندے پئے ہن، اے ملی ہے ساکوں 10 لکھ روپے دی، اور جیڑھی پہلے مشین ݙکھائے نے، او ہے 7 لکھ روپے دی۔ اے مشین ہے، ایݙو کر مٹی جیڑھی ہے، ایݙو کر سٹیندن اڳوں تے، تے ایݙو کر سلاں جیڑھیاں ہن، ایݙو نکلدین۔ اے ایݙو کر۔ اے ݙیہدے پئے وے وچ جیڑھے خانے ہن، ہیندے وچ سلاں بݨدین، اوندے بعد ٻاہروں آندین ولا۔ اے اتھیں کر یکیاں سلاں تھپیٹ تے او تلوں آندین، تلوں ولا پٹی لڳی ہوئی ہے، پٹی چلدی ہے، ولا سلاں اڳوں تے ایݙیں کر آندین پیاں۔ تے اتھاؤں گݙی کھڑدی ہے، ولا سلیں کوں جیڑھا ہے او چا گھندی ہے۔ سلاں مزدور ہوندن، او چا تے اڳوں تے چلے ویندن۔ تے اے ݙیکھ گھنو، اے ویل نما، ایویں آکھو، ہک سلیں دی قسم بݨی ہوئی ہے۔ اتھیں کر او سلاں بݨدیاں وی ہن، ہیں ویل they اندر۔ بیرنگ وی ݙیکھ گھنو لڳے ہوئے ہن وچ، بیرنگ ہن، کوئی قسماں ہن۔ ہݨ ݙیکھو سائنس اتنا ترقی کر ڳئی ہے۔ تے ݙیکھو کتنا عجیب و غریب مشین۔ تے سلاں تھپیندی ہے اتھاں کر، اے بٹھا وی ہے نال، ݙیکھ گھنو۔ مزدور وی اتھاں کر کام کریندے پن۔ آپ حضرات وی دعا کریسو انہیں مزدوریں دے حق دے اندر، اللہ تبارک و تعالیٰ انہیں کوں غیب دے وچوں مدد عطا فرماوے اور حق حلال دا رزق ݙیوے۔ احباب ذی وقار، تساں ݙیہدے پئے وے اے کارکردگی بٹھے دی۔ اتھاں کر گݙیاں وی کھڑیاں، جیڑھیاں جو سلاں چا تے دھپ تے رکھ آندیاں تے اتھاں کر دھپ تے ولا سکدین، ولا گݙا ریڑھی آلے، گدھے آلے اے آندن، سلاں چا تے بٹھے دے وچ رکھیندن تے اتھائیں کر لائندن، سسٹم بݨیندن اوندا۔ ولا او بٹھے دا جیڑھا نظام ہے اڳوں تے کر چھوڑن، بھا آلا نظام، بھا ٻلدی ہے، سلاں ولا پکدین، سلیں کوں ولا اڳوں تے کر چھوڑیندن، سیل کر چھوڑیندن۔ دوستو، بھائیو، آپ حضرات کوں اگر ساݙی جیڑھی ویڈیو ہے اچھی لڳی ہووے تے آپ حضرات کوں گزارش التماس ہے، ساݙے اس یوٹیوب چینل شاہد ولاگ 622 کوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے او آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونڄے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اور ساکوں ہک ݙوجھے دی مدد کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین، ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔